بھائی داسہ ننے آ بھلو تعاون مفک۔ غریبی ہندن، نن بھی غریب، نی بھی غریب، بس 1000 ننے روپئی، اللہ آباد کے، 1000 روپئی ننا کنڈا کہ ارے نا۔ ہاں، او امداد خواجہ۔ اسہ غریب و بندغ اخہ اسے مرے نمے آ، ننے نمے پاپا۔ کتہ، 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 بسم اللہ کر۔ قسمتی با، برے یا نن داسہ، نن خنان نی خوش مسن۔ اسک داسہ بس بابا۔ ہاؤ۔ اللہ نمے آباد است اٹ تینا نے با داسہ نن۔ ہاؤ خواجہ۔ ہاؤ نا۔ نمے اللہ آباد۔ نی ننا مسو سنگت، مست ئنا سنگت اس ننا ہرے نا۔ ہاؤ ایلم۔ کنے خنسہ گڑا نم ننے تیرے خواجہ نا مار۔ ہاں؟ نم دا ایلم ننے تیرہ دا حد ئنا بھی۔ تیرہ ننے بسنو نیا تا، ایہن ننا محنت تو کرینن تو تا یکی دکی او، ایہن بھی ننے دا واہ، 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 واہ۔ دا 100 ءِ دا 50 ءِ ننے تیرہ۔ ایہن بھی۔ ہو بسنو نیا تا جوانی نا وجہ آن۔ ہاں، بالکل۔ ایکان داڑے ای بسنو۔ لغلو بس کریر۔ نی خلور نی۔ ہاں۔ ای پا او کنا واقف او خلور کنے ارا۔ میرہ نا دوٹی تماس ہاں، انشاءاللہ او مبارک گڑا نا خیال ہیرو گڑا ای پا او کنا ہچے حفاظت نے مرو داڑے۔ ہاؤ۔ رہینگانٹ تو تا او کنے ارا۔ ہاں، بس۔ کنا ہچے دپسہ او۔ داسہ نی ہنداڑے داڑے خوش اس۔ ہاؤ خواجہ۔ اللہ خیر کے۔ ہاؤ اللہ مدد۔ ہاؤ۔ نمے اللہ ہیسنو خواجہ۔ ای چاوہ پاریٹ ایلم تو پا موبائل اٹی دا ای بننگ کپرک۔ ہاں۔ بریرہ ہندا ای برے ایلم نا میر نا جاگہ۔ ہاؤ۔ بفسہ اللہ مدد تو۔ صحیح نن تو بسن نا، نن نی انت حکم کریسہ ہو نا۔ ہاؤ جوان کرے۔ گڑا۔ ہاؤ خواجہ۔ اوتم نن چا کاریم تینا۔ خناٹ اور خیال نے کرینے۔ ہاؤ۔ ہاں خیال کرینے با۔ شاباس ایتا خیال کرینے۔ خیال او ہوٹل آ باجوئی نا کرینے پورا۔ ہموڑے بسن چکر خلکن حال احوال کریس نن تو۔ ہر موسٹ نو بندغ آک۔ How. How خواجہ کنا سنگت آکو۔ ہاؤ۔ اینو کہ ارے بس نی کھوڑی نا علاقہ غا بسونس؟ ہاؤ خواجہ۔ کھوڑی بھاز مشہور علاقہ سے خرنے۔ بھاز گچین۔ ماشاءاللہ داڑے ڈیم ارے، رخت آکو۔ پھر ہندا دے اف یا تا۔ پھر اللہ کرو انشاءاللہ ہراڑے رخت مس اوڑے پھر مریک۔ ہاؤ خواجہ۔ تو گڑا کہ ارے نن کوشش کرنگ پانہ اینو پکنک اس داڑے کین۔ ہاں۔ داڑے کونڈار ارے، دیر ارے، رخت آکو، ٹھیک ہے؟ How aloe. دا مچ شیفو علاقہ سے خضدار ٹی پھر مرے بھی داڑے دیر مریک ولا۔ ہاؤ۔ تو ہندا خاطرا ہاؤ دا خواجہ۔ علاقہ ہمیشہ خرنے آباد ءِ۔ ہاؤ خواجہ۔ تو بندغ تا جوان بندغ تا جوانو، ہراڑے بندغ جوان مس اوڑے رخت مریک، پھر مریک، چک مریک۔ ہاؤ نا غریبی او نا۔ ہاؤ۔ تو گڑا خوش قسمتی اس نن بسن جنگل آتے ٹی پائے میر امان اللہ ہنداڑے کے۔ ہاں۔ اوکا پد ولدا ننے گڑا ہراڑے مہر مریک اوڑے نت ہمو سائیڈ آ چکک۔ ہاؤ خواجہ۔ گڑا نن بسن۔ اللہ ہیس۔ ولدا کنے لگک نی نوجوانی ٹی ساز ماز دہن اینو شغل مغل کرینس۔ آ ایلم نن کتن ہنو دیخ خدا تے۔ ہاؤ نا۔ تو اینو نن پانہ داسہ ساز اس مرے، سروز اس مرے۔ دا ننا کہ ارے براہوئی بلوچی ثقافت ءِ۔ ہاؤ۔ داسہ کہ ارے گڑا دا ظفر ءِ مولہ والا۔ ہاؤ۔ دا شعر اس خلو، ہرا شعر ءِ خلوس بھائی نی؟ سر کونڈار والا خلے۔ کونڈار والو شعر اس خلو، داڑے کونڈار نا رخت بھی بھاز مریک۔ کونڈار مچو۔ ہاؤ۔ دا کہ ارے مچ آن بارسو رخت اسے، نہ بڑز مریک، نہ پین مچ بڑزے۔ ہاؤ۔ دا کونڈار اس کہ خناسو، دا خسو پیش۔ ہاؤ، پیش ئنا دا کیرہ۔ پڑچ بھی جوڑ مریک۔ ہاؤ۔ دا کٹور جوڑ مریک، چٹ پین ہم جوڑ مریک۔ ہرا کل ئے کیرہ۔ پین ہم جوڑ مریک یا تہ۔ ہاؤ، خواجہ۔ ٹوپ جوڑ کیرہ یا تہ۔ ہاں۔ پین مختلف گڑا جوڑ کیرہ۔ چوٹ مفک، چوٹ بھی جوڑ ہلہ چائے لہ جوڑرہ۔ ہلہ با دا ہندا چائے لہ ڈوبل پرکاتے جوڑرہ، انتا جوڑرہ۔ ہاں، کٹیری پا جوڑیرہ تا۔ ہاؤ، دا کیرہ ڈوبل تہ مریک، دا چٹ چال جوڑرہ۔ ہمو چمپل آن با جوڑ کیرہ۔ او بھی جوڑرہ۔ تو داسہ ہمونو شے ولا چکا کنیرہ تہ۔ ہاؤ خواجہ۔ او خوراک انسان کنیک تہ۔ ہلا غلہ ولا کنیک۔ ہاں، اوکا علاوہ کیرہ دا چکاک چوری کشیرہ، کپینجراک، ککواک، دا ودیرہ، سیسوک۔ ہاؤ، کل ٹھیک ہے۔ اچھا، ڈکال مسک نا ولا مالک دادے بھی کنیرہ۔ ہاؤ خواجہ، دا ڈکال ٹی بھی ہر گڑا بارپک۔ ہاں، ہاں، بارپک۔ تو داسہ او تو رگو ارے کہ ارے۔ ہاؤ۔ تھڑیرہ یا انت پڑچ کیرہ، ایہن او تو کٹپک جنگل آن جنگل۔ تو دا کہ ارے مطلب ڈکال ٹی بھی دیرے برداشت کروکو انت اسے۔ ہاؤ۔ جوانو گڑاسے۔ جوانو گڑاسے۔ داسہ ہندا ہی کونڈا نا بارٹ اسہ ظفر شعر اس خلو۔ ہاؤ خواجہ۔ ای نی غور اٹ توجہ اٹ بنو انت سنگت آک، ٹھیک ہے؟ ہاں جی، مرے تہ گڑا۔ عجب جوان قطارو، خرن خرن تین تو زیبا مارو۔ عشق نن بس ہوبو، عجب جوان قطارو، خرن خرن تین تو زیبا مارو۔ خرن خرن تین تو زیبا مارو۔ تین کے چائلم جوڑیرہ۔ عجب جوان قطارو، خرم خرم تین تو زیبا وارو۔ عشق نم بسہوکو، عجب جوان قطارو، خرم خرم تین تو زیبا وارو۔ خرم خرم تین تو زیبا وارو۔ خیسن خیسن اوفتے ٹی پاوہ پونڈاراکو، مر اسکا زمین آٹی او کروتہ غاکو۔ خیسن خیسن اوفتے ٹی پاوہ وا پونڈاکو، مر اسکا زمین آٹی اوفتا دوژہ غاکو۔ عشق نم بسہوکو، عجب جوان قطارو، خرم خرم تین تو زیبا وارو۔ عشق نم بسہوکو، عجب جوان قطارو، خرم خرم تین تو زیبا وارو۔ خرم خرم تین تو زیبا وارو۔ شاوانی ببو نم اوفتا وا خیال ءِ کین، اوفتے نن ہمیشہ بڈنگ آن بچفین۔ شاوانی ببو نم اوفتا خیال ءِ کین، اوفتے نن ہمیشہ بڈنگ آن بچفین۔ عشق نم بسہوکو، عجب جوان قطارو، خرم خرم تین تو زیبا وارو۔ عشق نم بسہوکو، عجب جوان قطارو، خرم خرم تین تو زیبا وارو۔ خرم خرم تین تو زیبا وارو۔ خرم خرم تین تو زیبا وارو۔ امان اللہ۔ ہو ایلم۔ بنگس ظفر نا شعر ءِ؟ ہو با۔ پائے بھئی پیشکو امر زیبا قطارو۔ ہو خواجہ کل ءِ۔ امر زیبا خننگرہ۔ امر زیبا۔ داسہ کیک ہشیرہ اوفتے نی پاس جوان کیرہ؟ آ بابا خراب مریرہ۔ ہو نا۔ روتہ غا کشیرہ تا گوشغا۔ اوفتان ہر گڑا پیش تمک پیدا ہوا۔ نہ داسہ بھئی چلو پڑسس جوڑ دائے شاخ اس تہ کشکر۔ ہو نا۔ داسہ گوشغا کشیرہ تہ ہشیرہ تہ تو چھٹا نا۔ تو چھٹا نا، ہشنگا تو انت مس۔ رخت ئنا گڈنگ نا اخسو بھلو گناہ سے۔ بھلو بھلو آخر نا رخت ئنا خواجہ۔ ہاں۔ بھلو پھٹو۔ دا مش تیٹی داسہ فرض کر رخت ئے گڈک۔ ہلا ہرا دا پیش تے ہشیرہ گڈیرہ۔ کٹار کرا دے، خطا کرا دو، کل ہنار نے۔ نی مالو کہ ارے اسر اسکہ ورنا اسس کھرے دریس انت مشا، اوڑے انت خناس رخت آتے۔ کٹار خلکنہ، ہیسنو اراتا جندانا کنگنہ۔ ہو۔ داسہ اودے ہمپنگے۔ تو داسہ دا گڈار تا، روتہ غا کشار تا، بابا شاخ اس تا چلو گڈار تینا پاٹ اس ہشارہ۔ تو دا بھاز بھلو گناہ سے۔ بھلو، بھلو۔ رخت گڈنگ نا جاگہ بندغ رخت ئے خلے۔ خرنا رخت نا خواجہ بھلو پٹو، اودے گڈے واپر روتہ ءِ تہ خوتہ کشے پائے اڑے فلانی نا گوژغ پیش تما۔ اوف، اوف۔ اور تباہی ہندادے گڑا داکان پدا انت مرو آبادی۔ تو بس دعا کہ اللہ ہدایت کے ننے۔ بس اللہ ہدایت کے ہول باقی ہچ اف۔ ہراڑے امان اللہ رخت متو اوڑے مگہ چکاک چوری کشور؟ ہاں، ہاں، کریر چوری خواجہ کنا انت اس کریر۔ نہ، ہراڑے رخت متو مال، شاخ اس تہ خلکس کنفیس مال کنیرہ، بندغ کنیرہ، ہر گنج کنیرہ یا انت آ نی ہر۔ اوفتے انت گڈیرہ، مصیبت امانے تا بہا کیرہ۔ انت اس اوفتان کنیرہ، خرنا رخت ئنا پٹے۔ خرنا رخت ئنا بندغ نا بھی ہموہنے خواجہ کنا۔ البادے تینا در بہا کر۔ دنیا لب پائے اڑے داخہ کریٹ، او لب آک ہنار۔ اللہ درے تا۔ جی۔ دا ارار انت نا حساب نا اسل بچپسہ خواجہ نا مار خرنا۔ حلوا نا لب یا مسڑ نا تو دا کل حساب ءُ۔ واقعی، دا بچپسہ ایلم۔ داسہ پائے، دا رخت مس اوڑے پھر بھی زیادہ کیک۔ ہلا، تو دادے نا داسہ نی ہر ڈکال آتے ہر، ہر علاقہ تے جھمر ہلیک، دا علاقے ہلپک، ایلو علاقے یا بھلا انت آتے ہرفرہ قرآن تے۔ خیرات کیو تا باغبان نا قرآن تے ہرفرہ، دا چماٹ آتا اڑے نمے توفنگ لگے۔ بھائی پھرے اللہ کے پھر اس کے پھر فائدہ ءِ، چنکو نقصان تو فائدہ تا بھازو۔ پھر آن بارو انت ارے خواجہ کنا۔ زمین زندہ مریک۔ نا صابون ارے پھرے۔ ایلم دھرتی نا صابون پھرے۔ سلک تہ ہمو صاف کیک تہ ہمگا سرف صابون خلیک تہ۔ ہندن بندغ تینا پچے صفائی کے، ہندن مریک او مشک بھی ہندن مریرہ، مچ تا کائک، مشک تا کارہ، بوچ آتا، رخت آتا، بیت تا مال کنیرہ تا امر گڑا ہنی۔ واقعی، واقعی۔ اللہ خواجہ نا مار، ایہن دا موج مسو، میل تے وڑپک، ناجوڑ مریرہ، کھیرہ، بیمار مریک۔ ہندن مش تے تو با حیوان و ساہداک۔ او انت چارہ حیوان نا قدر یا رخت نا قدر چارہ۔ او خواجہ ہچے تپسہ۔ بھڑ بھنگی ہندادے۔ اللہ نا بھڑ بھنگی ہندادے اسٹ آباد کے تینا رخت ءِ، تینا ہر جاگہ ءِ گڑا او خوش مریک۔ خرنا رخت ءِ بندغ بدی کپ خرنا گڈیپ۔ نی دا خنسہ خرنا رخت آتا پٹ ءِ۔ پورہ تمک۔ مش تے ہلیک، جاگہ سے آن، جاگہ سے آن ہلپک۔ اڑارے رخت مس اوڑے ہورہ زیادہ ہلیک۔ ہو خواجہ رخت مطلب ہلپک اوڑے کائک اوکا۔ ہلا، الیک کائک۔